11می بہر، ریڈیو پروگرام۔ 981 ءَ وہدے گرماگی موکل ہلاس بوتنت تو چہ دور و نزیک ءَ کالج اسٹاف اتک و وتی کاری شروع کت۔ گڑا چیزے روچ ءَ پد منی سرا چہ پیسرا مہربانیں انگریزی ءِ پروفیسر محمد اشرف ءَ یک روچے چہ پیریڈ ءَ رند گوں من گوشت کہ تو علمی و لبزانکی مردمے ئے و تربت ءَ 4 جنوری 981 ءَ ریڈیو اسٹیشنے پچ بوتگ کہ آئی ءِ اولی اسٹیشن ڈائریکٹر معروف احمد نامیں مردے کہ سکیں شریں انسانے و منی پجاروک انت۔ پمیشا باید انت کہ تو گوں ریڈیو اسٹیشن و آئی ءِ سروک ءَ نزیک بہ بئے و ریڈیو پروگراماں بہر بزورئے۔ چونائی ءَ آہاں ہم وتی ریڈیو پروگرامانی واستہ تئی ڈولیں علمی و لبزانکی مردمانی سک ضرورت انت۔ آہاں تئی ڈولیں مردمانی ضرورت چونائی ءَ و ہر وہد ءَ بیت، بلے انوں گیشتر پمے ہاترا ہم ضرورت انت کہ ریڈیو اسٹیشن نوک پچ بوتگ۔ پدا گوشتی کہ بیا بریں، انوں من ترا گوں اسٹیشن ڈائریکٹر و ایدگہ سروکاں ڈیک دیائیناں، تئی پجاروکی ءَ کنائیناں و ترا پروگرام دیائیناں۔ چریشی ءَ پد منا پیادگ ءَ ہمراہی کت و ریڈیو پاکستان تربت ءَ برتی و گوں اسٹیشن ڈائریکٹر معروف احمد ءَ و ایدگہ سروکاں ڈیک دیائینت و پجاروکی ءَ پد منا ریڈیو پروگرامے دیائینت۔ چہ پروفیسر محمد اشرف ءِ ہمے سکین، راہشونی و کمک ءَ پد من ریڈیو پروگرام ہم شروع کت و رنگا رنگیں پروگراماں بہر زرت کہ آہانی توکا ریڈیو ٹاک، ڈسکشن، شعری دیوان، گلگدار، گشتانک، لیکچر، لبزانکی کچ و کیلی پروگرام، نبشتانک ءِ پیش کنگ، لس دیوان و سیمینار و دگہ باز ہمے پیمیں پروگرام ہوار ات۔ چہ معروف احمد ءَ ابید رندا منا گوں دگہ بازیں اسٹیشن ڈائریکٹر و سینئر پروڈیوسراں نزیکی، ہمکاری و کمک و مدد ءِ موہ رست کہ چراہاں اسلم بلوچ، نصیر شاہین، عابد رضوی، اے آر نسیم، عنایت بلوچ، اختر ندیم، جمیل زبیری، نعیم مرزا، مختار ملک، اقبال فریدی، حمید شاکر، راشد اشرف، جلیل شاہوانی و دگہ بازیں ہوار بوتگ۔ ہمے نیاما وہدے کہ چہ ریڈیو ءِ نیمگا مہتاک آہنگ در ات، گڑا من پر آئی ءِ تاکانی واستہ دگہ دگہ بنگپانی سرا نبشتانک و آزمانک ہم نبشتہ کت و چاپ و شنگ کنائینت انت۔ کیچ بازیابت۔ عابد رضوی ءِ دورا چہ ریڈیو پاکستان تربت ءِ نیمگا ماں سرکٹ ہاؤس تربت ءَ یک انچیں بلاہیں و ارزشداریں پروگرامے بوت کہ آئی ءِ توکا ڈاکٹر نبی بخش بلوچ، بشیر احمد بلوچ، افضل پرویز، عابد رضوی، عطا شاد، مولانا عبدالحق بلوچ، عبدالغفار ندیم، ڈاکٹر عبدالمالک بلوچ، کاودہ محمد اکرم دشتی، عبداللہ بلوچ، حاجی محمد ابراہیم جلیس نگوری، ڈاکٹر ڈی کے ریاض، ڈاکٹر تاج بلوچ، من غنی پرواز و دگہ بازیں مردمے گون ات۔ اے پروگرام ءَ گوں ڈاکٹر نبی بخش بلوچ ءِ سکین و شور و سلاہاں لہتے انچیں تپاک نامہ تیار کنگ، پیش کنگ و منظور کنگ بوت کہ چراہانی برکت ءَ ضلع ءِ توکا بازیں بدلی سدلی اتک۔ چراہاں یکے ہمیش ات کہ ضلع ءِ نام چہ ضلع تربت ءَ ضلع کیچ کنگ بیت و تربت بس شہر و تحصیل ءِ نام کنگ بیت۔ دومی ہمیش ات کہ کوہنیں بی اینڈ are rest house ءَ کیچ کلچر سینٹر ءِ نام ءَ یک ربیدگی بنجاہے جوڑ کنگ بیت و آئی ءِ توکا رنگا رنگیں ربیدگی پروگرام و چست و ایر کنگ بیت و سیمی ہمیش کہ عطا شاد پارک و میر عیسیٰ قومی پارک ءِ نام ءَ دو پارک جوڑ کنگ بیت۔ چرے پروگرام ءَ رند دومی روچ ءَ سجہیں مہمانانی ہمراہی ءَ میری کلات ءِ سیل و سواد کنگ بوت و واجہ محمد حسن ءِ باگ ءَ دعوت ہم بوت۔ و سیمی روچ ءَ ما چہ وتی لبزانکی گل بلوچستان اکیڈمی ءِ نیمگ ءَ ماں تربت ڈگری کالج ہال ءَ سجہیں مہمانانی شرپ ءَ یک مزن شانیں علمی و لبزانکی سیمینارے برجم داشت و مہماناں ہم ہیال درشانی ءِ موہ دات و وت ہم ہیال درشان کت انت۔ پدا وہدے کہ ڈاکٹر عبدالمالک بلوچ و کاودہ محمد اکرم دشتی ءَ کوئٹہ ءَ واتر کت، گڑا آہاں چہ بلوچستان اسمبلی ءَ کیچ بازیاب پروگرام ءِ سجہیں تپاک نامہ منظور کنائینت انت و اے ڈول ءَ آہانی سرا عمل درآمد ہم کنگ بوت۔ این سی سی و وومن گارڈ۔ سرکار ءِ پیسلہ ءِ روا پاکستان ءِ آدگہ صوبہانی ڈولا بلوچستان ءَ ہم فوج ءِ کمک ءَ بچک و جنکیں طالبانی فوجی ٹریننگ شروع کنگ بوت کہ این سی سی و وومن گارڈ گوشگ بوت انت۔ اشانی لہتے ہاسیں فائدہ است ات کہ چرہاں یک مستریں فائدے جسمانی ات، وہدے کہ دومی مستریں فائدہ وانگ و زانگی ہم است ات، چیا کہ 20 نمبرانی سرٹیفکیٹے دیگ بوت کہ رزلٹ ءِ توکا ہوار کنگ بوتنت۔ چونائی ءَ وا اے نمبرانی ارزشت پہ آرٹس و سائنس ہر دوکانی واسطہ است ات، بلے سائنس ءَ ارزشی گیشتر ات کہ پہ سیٹ ءِ گرگ ءَ کمک اش دات و میڈیکل سیٹانی واسطہ اشانی ضرورت سک باز مارگ بوت۔ پدا ہم ضلع کیچ ءَ بچکیں طالبانی این سی سی بنا کنگ بوت، وہدے کہ جنکیں طالبانی وومن گارڈ شروع ءَ بنا کنگ نہ بوت۔ چریشی ءَ جنکیں طالباں ہمے مارت کہ گوں آہاں ناانصافی بوگ ءَ انت۔ پمیشا آہاں منی جنین چک سمی ءِ ہمراہی ءَ وتی جیڑہ پہ من آورت و گوں من گوشت کہ پرنسپل ءَ بگوش کہ بچکانی این سی سی ءِ ڈولا مئے وومن گارڈ ءَ بکنائینیت تاکہ مارا ہم 20 نمبر برسیت۔ من چارت کہ آہانی لوٹ جائزیں لوٹے، پمیشا آ ہمے سوج داتنت کہ وتی پت و سرپرستانی اجازت نامہاں بیارت، من پہ شما وتی وسیں جہدا کناں۔ دومی روچا دو جنکا ابید آدگہ سجہیں جنکاں وتی پت و سرپرستانی اجازت نامہ آورتنت و منا داتنت و من زرت و پرنسپل پروفیسر غلام شبیر ءِ گورا شتاں و آئی ءَ پیش داشتنت و گوشت کہ میڈیکل سیکنڈ ایئر ءِ جنکیں طالب لوٹنت کہ بچکیں طالبانی این سی سی ءِ ڈولا آہانی وومن گارڈ ہم ببیت و اے آہانی پت و سرپرستانی اجازت نامہ۔ آئی ءَ آمگ آمگ ءَ گوشت کہ من شور و سلاہ کناں، باریں آدگہ مردم چے گوشاں۔ من اندازہ است ات کہ آ چہ کئے شور و سلاہ کنت، چیا کہ آئی ءِ ہاسیں بیسہی مردم بس یکے ات کہ مدام آئی ءِ کشا نشتگ ات و منی اندازہ راست بوت۔ کش ءِ مرد ءَ ہمے سلاہ دات کہ اے یک ہاسیں جیڑہے، چریشی ءَ مہلوک ناراض بیت و گوں ما جنگ کنت۔ بلے وہدے جنک پرے پسا ایمن نہ بوتنت و آہاں وتی لوٹ یلہ نہ دات، گڑا پرنسپل ءَ گوں وتی کش ءِ مرد ءِ سلاہ ءَ جنکانی پت و سرپرستانی یک دیوانے لوٹائینت کہ آئی توکا پرنسپل و آئی ءِ کش ءِ مرد ہم گون اتنت و من وت ہم گون اتاں۔ پرنسپل دیوان ءِ پاگواجہ ات و کش ءِ مرد آئی ءِ کمکار ات کہ مستریں ڈیوٹی ہمیش ات کہ پیسلہ یک نہ یک رنگے ءَ جنکانی لوٹ ءِ ہلاپ ءَ بہ بیت۔ آئی ءَ کالج ءِ یک روایتی و کوہن پگریں مولانا ءَ پرمات کہ کوٹی ءِ دیما بوشتیت و پہ دیوان ءَ آؤکیں مردماں ہمے ہبر ءِ سرا کنونس بکنت کہ جنکانی وومن گارڈ یک غیر اسلامی و کاپری چیزے، چیا کہ ایشی ءِ ٹریننگ دیوک مردیں آدمیں پوجی انت۔ مولانا ءَ آئی ءِ ہبر ءِ سرا عمل کت و ڈن ءَ اوشتات و گوں آؤکیں مردماں ہمے فتوا دات۔ وہدے دیوان شروع بوت و پرنسپل ءَ راہ گپت، گڑا یک روایتی معتبرے پیش کپت و گوشتی کہ ما جنکانی پوجی ٹریننگ ءِ پلامرزی ءَ کت نہ کنیں، چیا کہ مئے چاگرد اے چیز ءِ اجازت ءَ نہ دنت۔ معتبر ءِ ہبر یک و دو مردم ءَ گپت گوں، وہدے کہ دگہ سجہیں مردم وومن گارڈ ءِ حق ءَ اتنت۔ معتبر و آئی ءِ یک و دوئیں پلامرزانی ہبرانی سوب ءَ پرنسپل ءَ ترست و آئی ءَ وومن گارڈ ءِ ہلاپ ءَ پیسلہ دات۔ پمیشا اولی سیشن ءَ وومن گارڈ نہ بوت۔ پدا ہم منی جنین چک سمی ءَ بے گیشیں بیستیں نمبراں مڈل سیٹ گپت و بولان میڈیکل کالج کوئٹہ ءَ داخلہ زرت و وانگ شروع کت۔ چہ دومی سیشن ءِ شروع بوگ ءَ پیسر پرنسپل ءِ کش ءِ مرد گوادر کالج ءِ پرنسپل بوت و گوادر ءَ شت۔ وہدے کہ دومی سیشن شروع بوت، گڑا پدا ایوکا بچکانی این سی سی شروع بوت، بلے جنکانی وومن گارڈ انگہ شروع نہ بوت۔ ہمے جاوراں یک روچے پرنسپل و منی ہوریا ماں پرنسپل آفیس ءَ چیزے اسٹاف ممبر نشتگ ات کہ یک پوجی کرنلے پترت۔ جوڑی و لس حال و احوال ءَ پد اناگہ آئی ءَ چہ پرنسپل ءَ جست کت کہ کوہلو ءِ ڈولیں سکیں پدمنتگیں ضلع ءَ ہم جنکانی وومن گارڈ بوگ ءَ انت، گڑا کیچ ءِ ڈولیں ایڈوانس تریں ضلع ءَ پرچا بوگ ءَ نہ انت؟ پرنسپل ءَ ہمے پسہ دات کہ ادء مردم نہ مننت۔ من گوشت کہ سجہیں مردم نہ، بلکہ چیزے مردم نہ منی، گیشتر مردم و جنکیں طالب ایشی حق ءَ انت۔ طریقہ باید انت ہمے بیت کہ جنکیں طالباں گوشگ بیت کہ وتی پت و سرپرستانی اجازت ناماں بیارت۔ ہر جنکے کہ وتی پت و سرپرستانی اجازت ناماں کاریت، آہانی وومن گارڈ بہ بیت و ہر جنکے کہ وتی پت و سرپرستانی اجازت ناماں آورت نہ کنت، آ ہوار کنگ مہ بیت۔ کم چہ کم پہ یک و دو جنکانی ہوار نہ بوگ ءَ درستانی حق جنگ مہ بیت۔ پوجی کرنل ءَ گوشت کہ اے واجہ راست گوشیت، ہمے ڈول کنگ بیت۔ پرنسپل ءَ وتی ہبر دیما برت نہ کرت، پمیشا پہ ناعلاجی درائینت کہ من اے ردا جہد کناں۔ جال بیگاہ ءَ من لوگا نشتگ اتاں کہ مئے لوگ ءِ گھنٹی جنگ بوت۔ وہدے حال گرگ بوت، گڑا معلوم بوت کہ پرنسپل منا لوٹگا انت۔ آ روچاں آ وتی جن چکانی وتی ہندا دیم دئیگ ءِ سوبا ایوک ات و پرنسپل لاج ءِ بدلا بیچلر لاج ءِ یک کوٹی ءَ نشتگ ات و بیچلر لاج مئے لوگ ءِ دپا ات۔ وہدے من شتاں گڑا دیست کہ آ ایوکا نشتگ و منی راہچار انت۔ جوڑی ءَ پد کہ من آئی ءِ گورا شتاں، گڑا آئی ءَ نرم نرم ءَ درائینت، گوستگیں سال ءَ کہ تو جنکانی وومن گارڈ ءِ پلامرزی کنگا ات ئے، گڑا منی ہیال ہمیش ات کہ تو وتی جنین چک ءِ ہاترا اے ڈول کنگا ئے۔ بلے رند ءَ تئی جنین چک ءَ بے وومن گارڈ ءِ 20 نمبر ءَ میڈیکل سیٹ رست۔ پدا ہم تو انگہ جنکانی وومن گارڈ ءِ حق ءَ ئے۔ چریشی ءَ پدر بیت کہ تو آس پہ وتی جنین چک ءِ ہاترا چو نہ کتگ، بلکیں سجہیں جنکانی ہاترا کتگ و انگہ کنگا ئے۔ پمیشکا نوں من پیسلہ کتگ کہ تئی سلاہ ءِ سرا وومن گارڈ شروع کنائینگ بیت۔ باندا چہ منی نیمگا سجہیں جنک کڈن کنگ بنت کہ آ پہ وومن گارڈ ءَ وتی پت و سرپرستانی اجازت نامہ بیارنت۔ ہرچی کاریت، آ وومن گارڈ ءَ ہوار کنگ بیت و ہرچی کہ نیاریت، بس ہما یلہ دیگ بیت۔ وہدے دومی روچ ءَ پرنسپل ءَ حکم دات کہ ہر جنکے کہ وومن گارڈ ءَ ہوار بوگ لوٹیت، وتی پت و سرپرستانی اجازت نامہ بیاریت۔ گڑا دومی روچ ءَ یک رندے پدا ابید چہ دو جنک ءَ آ دگہ سجہیں سائنس ءِ جنکاں و لہتے آرٹس ءِ جنکاں ہم وتی پت و سرپرستانی اجازت نامہ آورت۔ پمیشا آہانی وومن گارڈ شروع بوت۔ و دلچسپتریں ہبر ہمیش انت کہ ہما پروفیسر ءَ کہ گوستگیں سال ءَ وومن گارڈ ءِ مخالفت وت ہم گوں ترندی ءَ کتگ ات و ایشی ءِ ہلاپ ءَ یک کوہن پکریں مولانائی ہم کارمرد کتگ ات و اے وہدی گوادر کالج ءِ پرنسپل ات، وتی جنین چک پہ وومن گارڈ ءِ ہاترا چہ گوادر ءَ ہم دیم دات۔ و آئی ءِ اے متضادیں عمل ءِ سوب ءَ آئی ءِ نزیکتریں سنگتے ءَ ہم آ سک ایر جت و کلاگ ہم گپت۔ مکران ءَ جنین آدمانی جنز ءِ بنگیج و ردوم۔ مکران ءَ جنین آدمانی جنز ءِ بنگیج 990 ءِ دہک ءِ بندات ءَ و کم و گیش 991 ءَ چہ کیچ ءَ بوت۔ من گورنمنٹ کالج، ڈگری کالج تربت ءَ سیاسیات ءِ استاد اتاں۔ گورنمنٹ گرلز کالج تربت ءَ ہم وانینگ ءَ اتاں، لبزانکی کاروان جوڑ کتگ ات و آئی ءِ بنجاہی صدر اتاں۔ لبزانکی اتحاد، لبزانکی چاگرد ہم جوڑ کتگ اتاں و آئی ءِ ہم سروک اتاں و ریڈیو پاکستان تربت ءَ رنگا رنگیں پروگرام ہم کنگ ءَ اتاں۔ ہمے دور ءَ چہ کراچی ءَ سے این جی اوزانی سروکاں گوں تربت ءِ لہتے سروکیں مردماں فون ءِ وسیلہ ءَ رابطہ کت و ہمے دزبندی کت کہ مارا ماں تربت ءَ لہتے بچک و جنک چیزے روچ ءَ پیسرا جتا جتا ٹریننگ دئیگی انت و پدا پہ ہوری ضلع کیچ ءِ دگہ دگہ ہنداں سروے پرمائگی انت۔ پمیشا شما لہتے بچک و لہتے جنکانی بندوبست ءَ بکن ات و آہانی ٹریننگ ءِ واستہ جتا جتا جاگہ ءِ انتظام ہم بکن ات۔ آ سہیں این جی اوزانی توکا راستہ، دستک و ماری اسٹوپ سوار اتنت۔ تربت ءِ سروکیں مردماں ہمے پسہ دات کہ ما چشیں بچک و پرانی ٹریننگ ءِ واستہ جاگہ و شوہاز کت کنیں، بلے چشیں جنک شوہاز کت نہ کنیں۔ ہمے جاوراں گڈیگا منی نام دئیگ بوت و گوشگ بوت کہ اے کارا بگندے غنی پرواز کت بکنت۔ وہدے کراچی ءِ برزا نام گپتگیں این جی اوزانی سروکاں فون ءِ وسیلہ گوں من رابطہ کت و جست کت کہ باریں اے کار گوں تو بوت کنت یا نہ؟ گڑا من پسہ دات کہ ہئو بوت کنت۔ وت بگوش ات کہ ٹریننگ کدی شروع کنگی انت و چنچو چنچو بچک و جنک ءِ ضرورت بیت و آہانی ٹریننگ و سروے چنت چنت روچا بنت تاکہ ہما حسابا بندوبست کنگ بیت۔ آہاں تاریخ، وہد، کساس و روچ گوشتنت و من ہما حسابا بچک و جنک تیار کتنت و پرآہانی ٹریننگ ءِ واستہ جاگہ ءِ انتظام ہم کت۔ منی عادت ات کہ ہر بنگیجی و رسکی کار ءِ واستہ وتی چک ہم ہوار کتنت گوں و پرے کارا ہم وتی دو چک ہوار کتنت گوں۔ بچکانی گروپ ءَ وتی مردیں چک بالاچ ہوار کت گوں کہ گورنمنٹ ڈگری کالج تربت ءَ وانگا ات و جنکانی گروپ ءَ وتی جنین چک مہناز ہوار کت گوں کہ گورنمنٹ گرلز ماڈل ہائی اسکول تربت ءَ وانگا ات۔ سہیں این جی اوزانی سے سروک مقرریں روچ و تاریخ ءِ مطابقا چہ کراچی ءَ اتکنت و گورنمنٹ ڈگری کالج تربت ءِ اسٹاف روم ءَ گوں من ڈیکش دات کہ چراہاں یک جنیں آدمے ات و دو مردیں آدم اتنت۔ و سہینانی توکا جنیں آدم چہ درستاں سینئر تر ات و گوں من گیشتر گپ ہمائی ءَ جت۔ آ زمانگا گرلز کالج نوک ات، پمیشا وتی جنیں آدمیں پرنسپل و اسٹافے نیست ات۔ مئے بوائز کالج ءِ پرنسپل آئی ءِ چارج ہم گون ات و مردیں آدمیں اسٹاف ءَ اودا جنک وانینت ہم۔ پمیشا کلاس ہم بیگاہ بوتنت۔ و اے ڈولا بیگاہ ءِ یک مکرمیں وہدے ءَ من سہیں مہمان گرلز کالج ءِ پرنسپل آفیس ءَ برتنت و گوں پرنسپل ءَ ڈیک دیائینتنت کہ آ وہدا پروفیسر محمد یعقوب ات۔ پرنسپل گوں آہاں باز عزت ءَ پیش اتک و آئی ٹی پارٹی ہم داتنت و گوں آہاں شریں وڑے ءَ گپے ہم جت و آہانی گپی شری ءِ سرا گوش داشتنت و گوں آہاں کمک و مدت ءِ وعدہ ہم کت۔ و پدا منی ہوریا مہمانی ہمراہ کتنت و وت جنکانی بی اے و بی ایس سی فائنل ءِ کلاس روماں برتنت و آہانی پجاروکی ہم کت و کالج و کلاساں آہگ ءِ مراد و مقصد ہم گوشتنت و پدا آہانی جنداں وت ہم ہبر ءِ موہ دات کہ چرہانی نیمگا منی ہیالا ایوکا جنیں آدما گشتانک دات و وتی لوٹ و گزر بیان کتنت و جنک من پیسرا وت ہم تیار کتگ اتنت، چہ مہمانیں جنیں آدم ءِ گشتانکا گیشتر تیار بوتنت۔ پرنسپل ءَ پہ بچک و جنکانی ٹریننگ ءَ بوائز کالج ءِ دو کوٹی ہم دات و چہ مہمانانی نیمگا ہمے گوشگ بوت کہ چہ بانداتیگیں سہبا دو روچ ءَ ٹریننگ بیت و پنچ روچ ءَ ہواریں سروے بیت۔ سہیں مہماناں سرکٹ ہاؤس ءَ داشتگ ات۔ گند و نند ءَ پد آ پہ وشی و ایمنی سرکٹ ہاؤس ءَ شتنت و من ہم پہ وشی و ایمنی وتی کالج کالونی ءِ لوگ ءَ شتاں۔ چہ لوگ و جاگہاں روگ ءَ پیسر ما بچک و جنک کڈن کتنت کہ آہاں باندا سہب ءِ ساعت 9 ءَ ٹریننگ ءِ ہاترا بوائز کالج ءِ پلاں پلاں کوٹیاں سر بوگی انت۔ شپ ءِ ساعت 10 ءِ کساس ءَ من لوگ ءَ اتاں کہ اناگہ دروازگ ءِ دپ ءِ گھنٹی ءَ توار کت۔ من پہ حیرانی گشاد گشاد ءَ ڈن ءَ در اتکاں۔ چے گنداں کہ دروازگ ءِ دپ ءَ پرنسپل پروفیسر محمد یعقوب بے چاڑ بے چاڑ ءَ اوشتاتگ۔ شمئے ٹریننگ و سروے سکیں رسکی عملے، پمیشا من کالج ءِ کوٹیاں پہ کارمردی ءَ دات نہ کناں۔ من چرائی ءِ اے وہد ءِ آہگ ءَ حیران اتاں، بلے چرائی ءِ اے ہبر ءَ گیشتر حیران بوتاں۔ اگاں تئی دل ءَ چوشیں ہبرے است ات، گڑا تو باید انت کہ پیسرا بگوشتیں۔ جنک و بچکانی نزیک نزیک ءَ نادینگ و ٹریننگ دیگ و پدا ہمراہ کنگ و سروے پرماگ اے ہند ءِ جاورانی مطابق ءَ سکیں حساسیں عمل انت۔ پمیشا من کالج ءِ کوٹیانی کارمردی ءِ اجازت ءَ دات نہ کناں۔ تو دگہ جاگہ کوٹیانی بندوبست ءَ بکن۔ آئی ءَ یک رندے پدا ہما پیمیں حیران کنوکیں ہبر کت۔ من کمے ہیال کت و پدا گوشت، واجہ، مہمان و آہانی ٹرینی بانداتیگیں سہب ءِ ساعت 9 ءَ کاینت۔ وہدے کہ اے وہدی شپ ءِ ساعت 10 ءَ گوستگ، نوں تو وت ہیال بکن کہ اے وہدی من چہ کجا و چطور دگہ کوٹیانی بندوبست ءَ کت کناں۔ آئی ءَ بے پکر و ہیالے ءَ یکدم پسہ دات، منی پیسلہ بس ہمیش انت کہ کالج ءِ کوٹی ءَ شما کارمرد کت نہ کن ئے، چیا کہ من چوشیں رسک زرت نہ کناں۔ من ہم گڈیگ ءَ بے آسیں پکر و ہیالے ءَ وتی پیسلہ دات و گوشت، نوں اگاں اے پروگرام کوٹیانی ہاترا کینسل کنگ بیت، گڑا مہمانانی ہم بے عزتی بیت، ٹرینیانی ہم بے عزتی بیت و منی جند ءِ ہم بے عزتی بیت، پمیشا پروگرام ہچ صورت ءَ کینسل بوت نہ کنت۔ کالج ءِ ہمے دوئیں کوٹیانی توکا ٹریننگ دیگ بیت۔ من پہ ہیالداری وت ہمودا موجود باں، اگاں تو پہ ہڑ کڑا کائے، گڑا منی گوں تئی جنگ بیت۔ آئی ءَ دگہ ہچ نہ گوشت و لوگا واتر کت و من ہم دروازگ بند کت و لوگا پترتاں۔ دومی سہب ءَ من ساعت 9 ءَ کمے پیسر بوائز کالج ءِ دوئیں کوٹیانی گورا سر بوتاں۔ منی چک، شاگرد و نزیکیں مردمانی ہوری ءَ کم و گیش 10 بچک و 10 جنک اتک و سہیں مہمان ہم اتکنت۔ رودرتکی کوٹی ءَ جنک نادینگ بوتنت و رویرشتی کوٹی ءَ بچک نادینگ بوتنت و ٹریننگ شروع کنگ بوت۔ وہدے کہ من پرنسپل پروفیسر یعقوب ءِ ہبرانی حال کس ءَ نہ دات و ہیالداری ءِ ہاترا دوئیں کوٹیانی نیام ءَ ساہت پہ ساہت روا کت۔ بندات ءَ ہر کوٹی ءِ نزیک ءَ کہ رستاں، گڑا چما کوٹی ءَ یک نہ یک مہمانے ءَ سلاہ جت و گوشت کہ واجہ بیا کوٹی ءِ کرسی ءِ سرا بنند۔ و من پسہ دات کہ واجہ من وتی وڑا گیگ آں، شما وتی کار ءَ جاری بداریت۔ و ہیالداری ءِ ہاترا وتی رو ءَ برجاہ داشت۔ اولی روچ ءِ ٹریننگ کہ ہلاس بوت، گڑا دوئیں مہمانیں مردیں آدم منی چک بالاچ ءِ ہمراہی ءَ منی گورا اتکنت و چراں یکے ءَ گوشت، ایشی ءَ پجا کارئے؟ باز لائکیں ورنائے۔ اناں، من ایشی ءَ پجا نیاراں۔ من گوشت۔ ہمراہ ءَ پالو ات گوں آئی ءَ گوشت، جند ءِ چک انت، چون پجا نیاریت؟ دومی روچ ءَ ہم ہمے ڈول ءَ ٹریننگ بوت و من دوئیں کوٹیانی نیام ءَ ہیالداری ءِ ہاترا روا کت۔ ہر دو روچاں نئے پروفیسر یعقوب وت اتک، نئے آئی ءِ مردمے اتک۔ ٹریننگ آرام ءِ سرا سرجم بوت۔ ٹریننگ کنوک سجہ ریلیکس اتنت۔ ہرچ ٹینشنے اگاں ہست ات، گڑا سجہ منی جند ءِ توکا مچ اتنت۔ بلے من ہم ہچ پرواہ نہ کت و ہر پیمیں چکاس ءِ واستا جاڑی اتاں۔ بلے شر بوت کہ واجہ یعقوب ءَ وت ہمت نہ کت۔ ٹریننگ ءِ دوئیں روچاں بچک و جنکاں جان سلامتی، صفائی، خاندانی منصوبہ بندی و دگہ ہمے ڈولیں چیزانی باروا سرپدی دئیگ بوت و چہ سیمی روچ ءَ تاں پنچ روچانی کساس ءَ آہاں دو گروپانی شکل ءَ دو گاڑیانی سرا ضلع کیچ ءِ بازیں ہندے ءَ پہ ہمے چیزانی سروے ءِ ہاترا برگ بوت۔ ہندانی توکا کیساک، بلیدہ، سامی، شہرک، شاپک، ایروپ، تمپ، مند، نگور، دشت و دگہ لہتے ہوار اتنت۔ ہر کلگ و بازارا کہ آ برگ بوتنت، چراہاں یک بچکی و یک جنکی ہمراہیا جتاہیں لوگیا دیم دئیگ بوت کہ آہاں سوج ء مطابقا چہ لوگ ء مردماں یک مردینے و یک جنینے گچین کت و چراہاں جست و پرس ہم کت و یک و یک فارمے ہم پر کنائینت۔ چہ سروے ء رند و کراچی ء روگا پیسر سہیں مہمان منی گورا اتکنت تانکہ منی منتا ہم بگرنت و منا اجازت ہم بکننت۔ آ سک گل و ایمن و ہرسند اتنت و چماں سک وش اتنت۔ سہیناں منی منت گپت و منا اجازت کت، بلے جنی آدما کہ سروک ات، گوں من گوشت، مارا باز باز چشیں امیت نیست است کہ اے ہندا بچک و جنکانی ہوریا چشیں ٹریننگ و سروے پہ اے امن و ایمنی بیت، بلے گوں باز امن و ایمنی ء بوت و آ ہم تئی برکت ء۔ من گوشت کہ اصلا چیزے گڑبڑ ء ہتر بوتگ، بلے من کنٹرول ہم کتگ و شمارا چشیں تاثر ہم نہ دیائینتگ۔ آئی ء پہ بچکندگ گوشت، اے ہم تئی کمال و جہد بوتگ۔ پدا آہاں یک رندے پدا منی منت گپت و منا اللہ ء میار کت و شتنت۔ چرے پروگرام ء وتی بنکی حقانی واسطہ جنی آدمانی توکا رژن و زانت و ہمت و جہد ء بندات بوت و من شری ء سرا مارت کہ پہ جنی آدمانی جنز ء ہلائینگا نوں ہند ء جاور مزنیں کساسے ء تیار بوتگ انت۔ چرے پروگرام ء جنز ء بندات و بوتگ، بلے نوں اے دیما برگ لوٹیت و پریشی ء دیما برگ ء ہاترا وڑ وڑیں موہ شوہاز کنگ لوٹیت و بوت کنت کہ چوشیں موہ وہد و جاورانی مطابق ء وت ہم پیداک بہ بنت۔ و پدا من دیست کہ دل دلا رنگا رنگیں موہ پیداک بوان بوتنت۔ دیمترا جنی آدمانی جنز دگہ دگہ وانگ و زانگی ادارہانی وسیلہ ء جنک و جنی آدمانی وانگ و زانگی جہد ء صورت ء ہم دیما برگ بوتنت۔ پدا سیمینار، لبزانکی پروگرام، ڈیبیٹ و دگہ ہمے ڈولیں پروگرامانی صورت ء ہم دیما برگ بوت۔ شاعری، آزمانک، گدار و دگہ لبزانکی ساچشت نویسی ء وسیلہ ہم دیما برگ بوت۔ لبزانکی گلانی و ہاسیں صورت ء بلوچستان اکیڈمی ء وسیلہ ہم دیما برگ بوت۔ و پدا ایچ آر سی پی و آئی ء دیوان، سیمینار، دورہ، ریلی، جلسہ و دگہ ہمے ڈولیں چست و ایرانی وسیلہ ہم باز دیما برگ بوت۔ و چریشی ء رند بلوچستان فلاسفیکل سرکل تربت ء دیوان، لیکچر و دگہ ہمے پیمیں چست و ایراں پریشی ء دیما برگ ء باز کمک و مدد دات۔ اے سجہیں گل و فورم انگہ است انت و اشانی چست و ایر ہم بوہگا انت و اشانی برکت ء یک نیمگے ء و سجہیں مکران ء ایدگہ سرکاری و غیر سرکاری گل و ادارہ ہم اثرمند بوتگ انت و جنک و جنیں آدمانی واسطہ وتی وتی گشاد ء کار کنگا انت و دومی نیمگ ء سجہیں مکران ء جنک و جنیں آدمانی توکا رژن و وت بیسہی پیداک بوتگ و آ پہ وتی آزاتی و بنکی انسانی حقانی گرگا وانگ، کار روزگار، انسانی حق ء چست و ایر، چاگردی چست و ایر، لبزانکی چست و ایر، علمی چست و ایر، سیاسی چست و ایر و دگہ ہمے ڈولیں چست و ایرانی نیمگا دلگوش گور کنگا انت و پہ وتی آزاتی و بنکی حقانی گرگا مزنیں کچے ء سوبمند ہم بوتگ انت و نوں زند ء سجہیں پڑاں گوں بچک و مردیں آدماں ہم کوپگ انت و روچ پہ روچ گیشتر چہ گیشترا دیما روان انت کہ چریشی ء آہانی جنز ہم گوں نوک و نوکتریں رنگ و دروشماں دیما آہان انت ہم و روان انت ہم۔ شرپمنداں، اش انت کتاب یاتانی دریا چول جنت، واجہ غنی پرواز ء وت نبشتہی زندنامہ کہ 2021 ء چاپ و شنگ بوتگ و ایشی شنگکار انت بلوچستان اکیڈمی تربت۔ مئے واہگ انت کہ ما اے وڑیں کتاباں تواربند ء شکل ء شمارا سر بکنیں، ہما جاگہ کہ کتاب سر نہ باں۔ و اے وڑیں پرارزشتیں کتابے کہ واجہ غنی پرواز کہ بلوچی زبان ء یک فکشن نویسے، یک جوانیں نبشتہ کارے، استادے، آزمانکارے، آئی ء زند ء جتا جتائیں تک و پہناتاں باید انت کہ شما ہم سرپد بہ بئے۔ کتاب ء بوان ئے و ہما مردم کتاب سر نہ بیت، ہمے پروگرام ء گوش داریت کہ ما ایشی بہر بہر ء سرا اے کتاب ء ریکارڈ کنگا ایں، شمئے دیما آرگا ایں۔ و ایشی ء گوں وتی دوست سنگتاں شنگ و تالان بکن ات۔ او یک دزبندی کہ اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتہ، تو ایشی ء الما سبسکرائب بکن ات۔ گوں وتی دوست و سنگتاں ایشی ء شنگ و تالان بکن ات۔ کتاب ہمے وڑا روان انت۔ تا آؤکیں مراگش ء اسحاق خاموش ء موکل بدیت۔ پاکیں ہاوند ء میار باہوٹ ات۔ History maker Balochi.